صبح روز 24 مارت سال جاری ورزشگاه مرکزی شهر خارق ولایت مختار کوهستان بدخشان قبای ایدانه را باور کرده هواداران زیادی ورزش را از شهر و ناحیه‌های ولایت و پایتخت کشور شهر دوشنبه به هم آورد. مسابقه جمهوری برای دریافت جام رئیس ولایت بخشیده به جشن نوروز عالم‌افروز با ابتکار مقامات اجرایی حکومت دولتی ولایت مختار کوهستان بدخشان راه اندازی گردید. جورابینی باشکور و رهبریت ولایت مختار کوهستان بدخشان میرزان‌آباد علشیر خدایبرده آغاز بخشیده به پهلوانان سطح جمهوری که در این مسابقه اشتراک دارند در نبرد میدانداری و نشان دادن مهارت بلند گوشتنگیری کامیابی آرزو نمود. در مسابقه گوشتن ملی تعداد زیادی پهلوانان جوان و امیدبخش از مناطق مختلف کشور اشتراک فعالانه داشتند. برای هوسمندگردانی پهلوانان مکافات گران‌ارزش از قبیل اتومبیل سبکرو، تلویزور یخدان، ماشین جامشویی و چنگکشک و تفدان، قالین و پرست و چوروی کلون شاخدار را آماده کردند. مسابقه از قوا آزمایی گوشتنگیران نورست و سابقه‌داران گوشتن ملی شروع گردیده پس از آن جوانان زاده استقلال کشور وارد میدان گردیده با اصولهای زیبا و جالب صدها نفر از مخلصان را به وجه می آوردند. همه رقابت‌ها خیلی شوق‌آور صورت می گرفتند. از همه بیشتر پهلوانان در وزن‌های 60 و 70 کیلوگرم در این مسابقه شرکت نمودند و هر یک از این ورزشگران تلاش می نمود که مقام اول را صاحب گردد. محض همین هنر و استعداد و مهارت جوانان دلیر و تندرست دیار است که مخلصان زیاد گوشتن را در ورزشگاه مرکزی شهر خارق گرد هم آورد. در وزن 60 کیلو 64 نفر جوانان میداندار میان هم سبقت دیدنی نمودند. در این وزن موافق پیشگویی‌های هواداران ورزش باید دو پهلوان شناخته ولایت کامران محمد نظرов و دلیر قربانجان با هم سبقت می‌کردند. جهد و تلاش ورزشکاران برای نمایش دادن مهارت بلند ورزشی با قرصک‌زنی بردوام مخلصان خوب پذیرایی می‌شد که از این پهلوانان روح الهام تازه می‌گرفتند. در ردیف گوشتن ملی از جانب دستاندرکاران مسابقه سطح جمهوری بازی‌های مختلف ورزشی از قبیل گیربرداری و بندکشی که در روزهای جشن جهانی نوروز ملت تاجیک آنها را اجرا میکنند پیشنهاد هواداران این نمودی ورزش گردانید. برای جایهای یکم و دوم و سوم نیز تحفه‌ها تقدیم گردید. بعد سبقت‌های تیز و تند این دو پهلوان به دور نهایی راحت یافتند. در دور نهایی هر دو پهلوان که با اصولهای همدیگر خیلی آشنا هستند برای غالبیت به دست آوردن همواره تلاش بیشتر از پیشتر نشان میدادند و تنها با امتیاز آگاهی کامران محمد نظرов جوان پهلوان ولایت جای اول را در وزن از 60 کیلو بالا صاحب شد. جای سوم را در این وزن دو پهلوان امیدبخش صابرزاده سعدی و شهریار ازارابکوف از پایتخت کشور شهر دوشنبه به نام خود مهر زدند. مورد قید است که در مسابقه سطح جمهوری پهلوانان از ناحیه‌های ونج و روشان، شغنان و روشقله و شهر خارق برای تماشابینان گوشتن ملی را در سطح بلند نمایش دادند که از جانب داوران بالای گلیم جریان مسابقه بدون یگان کمبودی بهاگذاری شده و بهترین پهلوانان تحفه‌های ارزشناک تقدیم می‌گردید. جریان سبقت بار دیگر نشان داد که جوانان ولایت مختار کوهستان بدخشان در این رشته ورزش میل و رغبت به اندازه دارند و با نیروسنجی میدان نوروزی را گرم می‌کردند. برای غالب شاهجایزه مسابقه سطح جمهوری تعداد زیادی پهلوانان از پایتخت مملکت شهر دوشنبه مهمان مرکز ولایت شهر خارق شده با نشان دادن استعداد والا بیشتری آنها در سرخط جدول مسابقه جای گرفتند. در وزن تا 70 کیلوگرم پهلوانان زیاد برای پیروزی تلاش می‌کردند اما به دور نهایی جمشید نورعلی از شهر دوشنبه و رحمی خدایف از ناحیه روشان وارد میدان شدند. مشق و تمرین پیوسته جمشید نورعلیف برایش امکانیت داد که حریفش را مغلوب نموده غالب مسابقه در وزن 70 کیلو را صاحب شود. جایهای سوم را در این وزن نصیب عرفت رضا و جمیل بچبکوف شدند. من جمشید نورعلی از شهر دوشنبه ورزشگاه سزاوار جولی اول گشتم با 5 حریف خود قوزمایی نموده آنها را غالب مغلوب کردم. تشکر خودم را بر حکومت ولایت کوهستان بدخشان میرسانم که چنین مسابقه ها را نسبت جوانان دایر میکنند و ما میدانداری میکنیم. برای همه غالبان این وزن تحفه های ارزنده را مسئولان در وضعیت تنتنوی تقدیم کردند. در وزن تا 80 کیلوگرم قوا آزمایی اساسی بین کامل شکرانوف و پهلوان روشانی بلالدین علاوتشاев صورت گرفت. این دو پهلوان تا سبقت نهایی 3 نفر حریفان را مغلوب ساختند و در واخوری فینالی کامل شکرانوف از حریفش برتری بیشتر نشان داده مقام اول را صاحب گردید. من شکرانوف خواهیم امروز در مسابقه جمهوری آید به گوشتن ملی در شهر خارق برگزار گردید. من با 5 حریف خود غالب برآمده و چمپیون این وزن شدم. تشکر زیاد به حکومت ولایت مختار کوهستان بدخشان که چنین مسابقه را میگذرانند و ما جوانان میدانداری میکنیم و هنر خود را نشان میدهیم.
ҷойҳои сеюмро дар ин вазн паҳлавонон Саёд Шайхов ва Ҷасур Шамиров ишғол карданд. Дар вазни 90 килограмм паҳлавонон Мақсад Бердиев ва Акрам Садиров рохат гирифтанд. ғолибиятро дар ин вазн паҳлавонони номдори ноҳияи Ванҷи вилояти Мухтори Кӯҳистони Бадахшон Мақсад Бердиев соҳиб гашт. Ман Мақсад Бердиев бо 5 нафари худ хубозмоӣ кардам, соҳиби ҷоиза қитоз гаштам. ҳарифи ин паҳлавон Саидов бо нишони эҳтиром ғолибиятро бесабқат ба ӯ бахшид. Дар ин вазн ҷои сеюмро паҳлавони серғайрати ноҳияи Ванҷ устоди варзиш Баҳман Раҳматуллоев аз ноҳияи Ванҷ соҳиб шуд ва ниҳоят дар вазни ҷамъи 90 килограмм 8 паҳлавони номӣ вориди майдони сабқати гӯштини миллӣ гардиданд ва яке аз довталабони ҷоизаи асосӣ дар ин вазн паҳлавони номии ҷумҳурӣ Шакармаҳмад Мирмамадов аз шаҳри Хоруғ ҳисобида мешуд. Шакармаҳмад Мирмамадов дар чорабинӣ ду ҳарифашро бо усули зеботарини гӯштини миллӣ ба тахтаи пушт хобонид. Номбурда дар сабқати ниҳоӣ бо паҳлавони дигар аз шаҳри Хоруғ Наврӯз Наврӯзбеков вориди майдон шуданд. Дар ин мусобиқа Шакармаҳмад Мирмамадов бо усули зебо ҳарифашро шикаст дода соҳиби шоҳҷоиза ҷоми раиси вилояти Мухтори Кӯҳистони Бадахшон автомашинаи сабукрави мусобиқаи сатҳи ҷумҳуриявиро дар ҳузури мухлисони бешумораш ба даст овард. Барои супоридани калиди шоҳҷоиза ба паҳлавони номи раиси вилояти Мухтори Кӯҳистони Бадахшон Мирзонобод Алишер Худобердӣ бо қарсакҳои бардавоми дуздорони гӯштини миллӣ тӯҳфаи арзишманди чорабинии варзиширо тақдим намуд. ҷойҳои сеюмро дар ин вазн паҳлавонон Замиров ва Раҷабов ишғол намуданд. ман Мирмамаду Шакармаҳмад дар мусобиқаи ҷумҳуриявӣ оид ба гӯштини миллӣ соҳиби ҷоизаи раиси вилоят автомашина шудам. ба ҳамаи мардуми Тоҷикистон рӯзи Наврӯз табрик мегӯям ва барои мардум Бадахшон иди Наврӯз муборак. мусобиқаи гӯштини миллӣ дар маркази маъмурии вилоят шаҳри Хоруғ дар фазои сулҳу суботи комил хеле ҷолибу диданӣ сурат гирифт ва мухлисон аз тамошои сабқатҳои беҳтарини паҳлавонон ҳаловат бурданд.